মডেল মসজিদ ও ইসলামিক সংস্কৃতি কেন্দ্রে সম্মানিত খতিব এবং কাউখালী তাহিয়া রশিদিয়া সুন্নিয়া দাখিল মাদ্রাসার সিনিয়র আরবি মুদাররিস হাফেজ মাওলানা মোহাম্মদ নুরুল হক সাহেব, হাফেজ মাওলানা মোহাম্মদ নুরুল হক সাহেব হুজুরকে হুজুরের নুরানি তাকরীর পেশ করার জন্য বিনীতভাবে আহ্বান জানাচ্ছি। السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبد الله ورسوله الذي أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. আমরা সবাই ওধাও পাপি আপনাকে তো চিনলাম না, সেই কারণে রোজ হাসরে আমাদেরকে ভুলবেন না। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ বালাগাল উলা বিকামালিহি كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله إلهي بلالي. हमको दियारे मदीना इलाही बना दे. हमको गुबारे मदीना बलगना बिकमालिही कशफ दुजा बिजमाली.
حسنت جميع خصاله صلوا عليه محمد رسول الله وختم الله به النبوة وحكم الله ألا نبي بعده بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين وقال رسول الله صلى الله عليه وسلم سيخرج في أمتي أقوام تتجارى تلك الوهوى كما يتجارى الكلب بصاحبه لا يبقى منه عرق ولا مفصل إلا دخله أو كما قال النبي عليه الصلاة والسلام الحمد لمن قدر خيرا وخبالا والشكر لمن صور حسنا وجمالا الحمد لمن قدر خيرا وخبالا والشكر لمن صور حسنا وجمالا فرد صمد عن صفة الخلق بريء فرد صمد عن صفة الخلق بريء رب أزلي خلق الخلق كمالا رب أزلي خلق الخلق كمالا لا ضد ولا ند ولا حد لمولاه لا ضد ولا ند ولا حد لمولاه الآن كما كان ولم يلق زوالا الآن كما كان ولم يلق زوالا لا شبه ولا مثل ولا كفوا لمولاه لا شبه ولا مثل ولا كفوا لمولاه لا ولد ولا والد لا عم وخالا لا ولد ولا والد لا عم وخالا لا قبل ولا بعد ولا وقت زمانا لا قبل ولا بعد ولا وقت زمانا لا مانع لا حاجب لله تعالى لا مانع لا حاجب لله تعالى قد كان ولا شيء ولا شمس ضياء لا نار ولا نور على الكون تلالا لا نار ولا نور على الكون تلالا
قد أرسله الله بشيرا ونذيرا